سروس ڪميشن کي بحال ڪيو. سنڌ پبلڪ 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 سروس ڪميشن کي بحال ڪيو. نوجوانن سان زيادتيون بند ڪيو. نوجوانن سان زيادتيون بند ڪيو. نوجوانن سان زيادتيون بند ڪيو. ٻارن سان زيادتيون بند ڪيو. ٻارن سان زيادتيون بند ڪيو. ٻارن سان زيادتيون بند ڪيو. سنڌ پبلڪ سروس ڪميشن کي بحال ڪيو. سنڌ پبلڪ سروس ڪميشن کي بحال ڪيو. ڪميشن کي سنڌ پبلڪ سروس ڪميشن کي سنڌ پبلڪ سروس ڪميشن کي اها ڪهڙي زيادتي آهي سنڌ جي نوجوانن سان جو مراد علي شاهه سائين سي ايم جي حيثيت ۾ چئي ٿو ته مان سنڌ جي پبلڪ سروس ڪميشن ۾ کي هڪ هفتي ۾ کوليندم پر هڪ هفتي گذرڻ پر هڪ مهيني جي گذرڻ جي باوجود اڃا ڪنهن به قسم جي اتي ڪا به چرپر نه ٿي آهي سنڌ پبلڪ سروس ڪميشن ۾ ڪيترائي نوجوانن جا امتحان رهيا آهن. ڪيترين نوجوانن جون جيڪي ميرٽ تي پاس ٿيا آهن انهن جون لسٽون سنڌ گورنمينٽ ڏي وڃڻيون آهن انهن کي نه ٿو جيڪو ڏنو وڃي وٽنري ڊاڪٽر انهن جو جيڪو آهي سو مثال آهن ته اهي 256 ڄڻا اڃا پينڊنگ ۾ آهن انهن جي اهڙي قسم جا ڪڌا ۽ خراب ۽ ڪارا قانون لاڳو ڪري ۽ پبلڪ سروس ڪميشن کي بند ڪري نوجوانن جي رستا روڪ بند نه ڪئي وڃي پبلڪ سروس ڪميشن کي پبلڪ سروس ڪميشن کي پبلڪ سروس ڪميشن کي پبلڪ سروس ڪميشن کي سڄي سنڌ ۾ پبلڪ سروس ڪميشن جي لاء عمرڪوٽ، ميرپورخاص، بدين، حيدرآباد، ڪراچي، لاڙڪاڻو، مورو، ڪنڊيارو انهن سڀني شهرن ۾ اڄ پبلڪ سروس ڪميشن جي کلڻ جي لاء احتجاج ٿي رهيا آهن، نوجوان جيستائين پنهنجي ادارن جي مالڪي نه ڪندا تيستائين هي سرڪار جيڪا سدائين گهپلا ڪندي رهي آهي ۽ مختلف حيلا بهانا ڪري اتي پنهنجا سفارشي ماڻهو ڪري پبلڪ سروس ڪميشن ۾ ڪرپشن ڪري انهن کي تالا هڻي وري ڪورٽن جڏهن انهن کي کوليو آهي ته ايگزيڪيوٽو آرڊر جي لاء پوليٽيڪل موٽيويٽيڊ آرڊر هلائي ۽ اسان جي نوجوانن سان زيادتي ڪئي ٿي وڃي ته مان مراد علي شاهه کي سائين کي اڪبر لغاري صاحب کي چيف سيڪريٽري کي گذارش ٿو ڪيان ته مهرباني ڪري جلد از جلد اهڙو آرڊر ڪڍي ته جيئن پبلڪ سروس ڪميشن کولي وڃي ته نوجوانن جا پينڊنگ ۾ رهيل لسٽون پينڊنگ ۾ رهيل امتحان ٿي سگهن. پبلڪ سروس ڪميشن کي پبلڪ سروس ڪميشن کي پبلڪ سروس ڪميشن کي پبلڪ سروس ڪميشن کي. We want justice. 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 Sindh public service commission کي بحال ڪيو. سنڌ پبلڪ سروس ڪميشن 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 کي بحال ڪيو. We want justice. We want justice. We want justice. Sindh جي شعور سان ناانصافي بند ڪيو. سنڌ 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 پبلڪ سروس ڪميشن کي بحال ڪيو. سنڌ پبلڪ سروس ڪميشن کي بحال ڪيو. سنڌ پبلڪ سروس ڪميشن کي بحال ڪيو. Restore SPSC Restore SPSC Restore SPSC Restore SPSC Murad Ali Shah تيري نگري ۾ اندھير ھي اندھير ھي مراد علي شاھ تيري نگري ۾ اندھير ھي اندھير ھي بلاول تيري نگري ۾ اندھير ھي اندھير ھي We want justice We want justice We want justice Sindh public service commission کي بحال ڪيو سنڌ جي ميرٽ کي بحال ڪيو نوجوانن سان ناانصافي بند ڪيو نوجوانن سان ناانصافي بند ڪيو سنڌ پبلڪ سروس ڪميشن بحال ڪيو. ابتو ٿي ويو آهي. Finish camera. مان ڪيمرا به ڦيرائڻ. او يس. هي توهان ڏٺو اڄ ته سنڌ پبلڪ سروس ڪميشن جو جيڪو پروٽيسٽ هيو، سڄي سنڌ ۾ جيڪي انائونسمينٽ ٿيل هئي ته هي سنڌ پبلڪ سروس ڪميشن کي کوليو وڃي ۽ هي جيڪا آهي نوجوانن سان زيادتي آهي ۽ اها ميرٽ سان زيادتي آهي، ته مان مراد علي شاهه کي اسپيشل گذارش ٿو ڪيان ته مهرباني ڪري سنڌ پبلڪ سروس ڪميشن کولي ۽ نوجوانن جي بيچيني کي ختم ڪيو. Thank you very much, God bless you, Allah Hafiz.